کہیں کوں مالدار بݨائس، کہیں کوں دنیا دار بݨائس، کہیں کوں سیاسی بݨائس، کہیں کوں خطیب بݨائس، کہیں کوں عالم بݨائس، کہیں کوں مدرس بݨائس، کہیں کوں فقیہ بݨائس، کہیں کوں لاجواب بݨائس۔ اے ونڈ ساری ہوندی ہے، نہ تیݙا کمال ہے، نہ میݙا کمال ہے، بݨاوݨ والے دا لاجواب کمال ہے۔ عزیزان گرامی، او کیا لکھے؟ آہدے ربا ݙیہدا ٻیٹھاں تر تر تے تیری دنیا وچ جو تھیندا پئے۔ کوئی مہر علی، کوئی بلھے شاہ، کوئی سلطان باہو سݙیندا پئے۔ کوئی کوٹ مٹھݨ دا شہزادہ وچ جڳ دے ݙیکھ چمیندا پئے۔ ہک شاکر ہے تیری دنیا وچ جیڑھا مویاں لیکھے جیندا پئے۔ اے شکوہ کیتس، جواب شکوہ لکھیس، آہدے مولا کیا شکوہ لکھیس؟ آہدے تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، اڄاں رووݨ جوڳا حال نیوی، تیݙے وزن جتی تیکوں بھار ݙتم، ݙاڈھا درداں دا گڑدال نیوی۔ اوئے جیکوں جو ݙیواں ذمہ وار تنے، او میں پہلے ڳالھ کیتی ہے، جیکوں جو ݙیواں ذمہ وار تنے، کہیں کوں 10 مربعے ݙتس، کہیں کوں 20 مربعے ݙتس، کہیں کوں 100 مربع ݙتس، کہیں کوں ادھی کنال ݙتس، کہیں کوں ٻاہوݨ جوڳا نسی ݙتا، کہیں کوں 10 وگھے ݙتسی، ہوندی تقسیم ہے۔ آہدے جیکوں جو ݙیواں ذمہ وار تنے، میݙی قدرت دا بھائیوال نیوی، میݙا شکوہ ہوش سنبھال تے کر، توں شاکر ہیں اقبال نیوی۔ اوندا جواب لکھیسی۔ اچھا، ماشاءاللہ۔ عامر صاحب فرمائے سئیں، دوبارہ پڑھو۔ آہدے تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، اڄاں رووݨ جوڳا حال نیوی۔ سمجھݨ والا بندہ ہووے نا، ہک جملے سمجھ ویندے۔ غور کرݨ والا ہووے نا، تے او ݙیہدے کہ ایں ڳالھ دے وچ ٻہوں سارا وݙا وزن ہے، ایں ڳالھ دے وچ ٻہوں ساری حکمت ہے۔ آہدے تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، اڄاں رووݨ جوڳا حال نیوی۔ تیݙے وزن، حال وی ایویں ہے، اساں جتنا وزن چینے ہیں، رب سوہݨا اتنا عطا فرمیندے۔ اگر ہک بندہ کلو چا سڳدے، اوندے اتے 2 کلو وزن پا ݙیو، او کݙیں چیسے؟ نہ چیسے۔ ہک بوری کھاد دی اگر ہک بندہ چا سڳدے، جیڑھے ویلے ݙوجھی بوری چیسی، اوندی کمر وی جھکسی، اونکوں تکلیف وی تھیسی، ݙسیسی بھاویں کہیں کوں نہ، مگر اوندا جسم ضرور ݙسیسی، اونکوں تکلیف ضرور تھیسی۔ انہیں کیا آکھے؟ اگر تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، کوئی برادری دی خاطر رووے، کوئی عزیز دی خاطر رووے، کوئی محلے دی خاطر رووے، کوئی رشتہ دار دی خاطر رووے، کوئی جہان دی خاطر رووے، کوئی علاقے دی خاطر رووے، کوئی علاقے دے سردار دی خاطر رووے، روندا ہر کوئی ہے، کوئی سیاستدان دی خاطر رووے، ہر بندہ روندے، کوئی بندہ کیندی جند کوں ودا روندے، کوئی کیندی جند کوں ودا روندے، مگر روندا ہر بندہ ودے۔ مگر اوں کیا آکھے؟ آکھے تیݙا رووݨ کوڑ دا رووݨ ہے، اڄاں رووݨ جوڳا حال نیوی، تیݙے وزن جتی تیکوں بھار ݙتم، ݙاڈھا درداں دا گڑدال نیوی، جیکوں جو ݙیواں ذمہ وار تنے، میݙی قدرت دا بھائیوال نیوی، میݙا شکوہ ہوش سنبھال تے کر، توں شاکر ہیں اقبال نیوی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ تہاݙے سامݨے جیڑھے خطیب دی اساں انتظار پئے کریندے ہاسے، او وی جلوہ گر تھی ڳئے۔ ہݨ تھوڑی گرمائش گھٹ تھئی ہے، لوگ وی ایویں تھوڑے تھوڑے آندے پئن، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو، کئی ٻئے دی واری آئی ہے، کوئی آوے نہ آوے، میݙی واری آندے پئن، الحمدللہ۔ میرا نام بݨ ڳیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، شان مصطفیٰ، علماء حق اہل سنت۔ سبحان اللہ۔